سپریم کورٹ ءَ مزن وزیر شہباز شریف ءِ نااہلی ءِ واستہ درخواست جم۔ تحریک انصاف ءِ راہشون عندلیب عباس ءَ درخواست جم داتگ۔ آئین ءِ آرٹیکل 62(1)(F) ءِ درچ ءَ نااہلی ءِ درخواست جم کنگ بوتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ مزن وزیر ءَ وتی واک ءُ اختیار ناجائز کارمرز کتگ اَنت۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ مزن وزیر ءَ وتی تر ءُ تاب ءِ نیام ءَ اشتہاری ملزماں گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں تاجکستان ءِ صدر امام علی رحمان ءُ بیلاروس ءِ صدر الیگزینڈر لوکاشینکو ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ تاجکستان ءِ صدر ءَ پاکستان ءَ ہئور ءُ ہارانی بابت ءَ گپ ءُ تران کتگ۔ بحالی ءِ کارانی بابت ءَ ہم آ سہی ءُ سرپد کتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ تیوگیں ملک ءَ لین ءِ بریک ڈاؤن ءِ سبب ءَ لین ءِ سپلائی معطل بوتگ۔ گیشتر دمگاں لین بحال کنگ بوتگ اَنت۔ چہ کراچی ءَ نیشنل گرڈ رستگیں 1000 میگاواٹ لین منقطع بوتگ اَنت۔ اے دگہ دمگاں ہم لین بحال کنگ بیت۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ سندھ سرکار ءِ نیمگ ءَ داتگیں ہار ءِ آماچانی کمک ءِ تفصیلات طلب۔ ہار ءِ اثرمندیں مردماں آسراتی دئیگ ءِ بابت ءَ سپریم کورٹ ءَ جم داتگیں درخواست ءِ سر ءَ کیس گوشدارگ بوتگ۔ سندھ سرکار ءَ یک ہفتگی مہلت دئیگ بوتگ کہ آ کمکی چست ءُ ایرانی بابت ءَ رپورٹ بہ دنت۔ چریشی ءَ پد کیس گوشدارگ داں 20 اکتوبر ءَ معطل دارگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ سوات ءُ قبائلی دمگ ءَ ناشرکاری پرچا بوہگ ءَ اِنت؟ قبائلی دمگی مردماں باز قربانی داتگ، ناشرکار پرچا آہگ ءِ اجازت دئیگ بوہگ ءَ اَنت؟ تحریک انصاف ءِ سرکار ءَ ناشرکاری ہلاس کتگ، سیمسرانی کنٹرول کنگ ءِ واک ءُ اختیار بنجاہی سرکار ءِ گور ءَ اِنت۔ پاکستان ءِ نیزگاری ءِ مستریں سبب ملک ءَ کرپشن کنگ ءُ زر ءَ درملک ءَ برگ اِنت۔ کلات ءِ دمگ دشت مغلزئی ءِ نوکیں دور ءِ زند ءِ بنکی آسراتی ءَ زبہر اِنت۔ ہزارانی آبادی ءِ دمگ ءَ دگ، ورگی آپ، سیوریج سسٹم، وانگ ءُ زانگ ءَ ہوار ہچ وڑیں آسراتی نیست اَنت۔ دمگ ءِ دوئیں واٹر سپلائی ہشک اَنت ءُ مہلوک دور دراجیں جاہاں چہ رواں آپ آرگ ءَ لاچار اَنت۔ کوئٹہ ءَ ہور ءُ ہار ءَ پد گیس ءِ کمی ءُ لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءَ پد نوں گیس سرجم ءَ بیگواہ اِنت۔ کوئٹہ ءَ موسم سارت بوہگ ءَ اِنت ءُ مہلوک ءَ آپ گرم کنگ ءُ ورگ جوڑ کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ تنیگت ءَ سارتی سرجم ءَ بندات نہ بوتگ، گیس بیگواہ اِنت، زمستان ءَ باریں مئے چے حال بیت؟ مستونگ ءَ سارتی ءِ بندات بوہگ ءَ اِنت، گیس بیگواہ، بازیں دمگ ءَ گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ سوئی سدرن گیس کمپنی ءِ نیمگ ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ورگ گرادگ ءَ مشکل پیش آیگ ءَ اِنت۔ سندھ یونائیٹڈ پارٹی سیون ءِ نیمگ ءَ آسراتی نہ رسگ ءِ ہلاف ءَ ہار ءِ آماچیں مردمانی اسسٹنٹ کمشنر سیون ءِ کارگس ءِ دیما زہرشانی۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ہار ءِ سبب ءَ مئے ہمک چیز تباہ بوتگ اَنت، مئے واستہ ہچی پش نہ کپتگ، بلے سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ مارا آسراتی دئیگ بوہگ ءَ نہ اِنت۔ کراچی ءَ 9 ماہانی تہا دزی ءُ ڈونگی ءِ 12,000 ویل پیش اتکگ ءُ ایشانی تہا گاڑی، موٹر سائیکل، موبائل فون ءُ نقدیں دزی کنگ بوتگ۔ کساس 1500 گاڑی ءُ 38,000 موٹر سائیکل دزی کنگ بوتگ اَنت۔ بلوچستان فزیوتھراپسٹ ایسوسی ایشن ءِ یک ڈلے ءَ گوں بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوں گند ءُ نند کتگ۔ ڈل ءِ سروکی ایسوسی ایشن ءِ چیئرمین راشد رحمت ءَ کتگ کہ اے درگت ءَ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، صوبائی سرکار ورناہانی روزگار دئیگ ءِ واستہ گامگیج زورگ ءَ اِنت۔ ما لوٹیں کہ ننداک ءُ زہرشانی گوں گپ ءُ تران ءَ بہ ٹہینیں۔ کوئٹہ ءِ دمگ خروٹ آباد نالہ ءِ کش ءُ گور ءَ قبضہ کنگ بوتگ۔ نالہ ءِ قبضہ کنگ ءِ سبب ءَ جاگہ تنگ اتکگ۔ چریشی ءِ سبب ءَ ہور ءِ آپ لوگانی تہا پتریت۔ نالہ ءِ قبضہ کنگ ءِ سبب ءَ آپ ءِ راہ بند اِنت۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ دو مقدمہ ءَ دائمی ضمانت منظور کتگ۔ عمران خان ءِ ضمانت ءَ 50,000 کلدار ءِ مچلکہ ءِ عوض ءَ منظور کتگ۔ سیشن جج کامران بشارت مفتی آمید گس ءَ عمران خان پیش بوتگ۔ عمران خان ءِ ہلاف ءَ مقدمہ تھانہ کوہسار ءَ جم دئیگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ آجوئی نہ رسیت، پچ گرگ کپیت۔ دز ءُ امریکہ ءِ غلام مئے سرا مسلط کنگ بوتگاں، آ ہمک روچ وتی کرپشن ءِ کیس ءَ ہلاس کنگ ءَ آں۔ نواز شریف ہمک مشکلیں وہد ءَ ڈن ءَ رو ءُ لگوریں انسان کدی لیڈر جوڑ نہ باں۔ آ نواز شریف جوڑ باں۔ یک مجرمے سندھ ءِ گورنر جوڑ کنگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ کے الیکٹرک ءِ سی ای او ءِ دزگیری ءِ وارنٹ شنگ کتگ۔ آمید گس ءَ ایڈیشنل I G warrant 1 کلاک ءِ تہا سرجم کنگ ءِ حکم داتگ۔ سندھ ہائی کورٹ ءَ گوشتگ کہ پولیس سی ای او کے الیکٹرک 1 کلاک ءِ تہا آمید گس ءَ پیش بکن۔ جسٹس صلاح الدین پہنور ءَ گوشتگ کہ صبح ءِ 9:30 ءَ چہ آمید گس ءَ لین نہ بوتگ۔ لین نہ بوگ ءِ سبب ءَ بازیں کسے کیس گوش دارگ نہ بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ دمگ ءِ ایمنی ءِ واستہ کشمیر ءِ جیڑہ گیش ءُ گیوار بوگ المی ایں۔ پاکستان ایمنی ءِ ہاترا گوں ہندوستان ءَ جوانیں سیادی ءِ لوٹوکے۔ استیں ہور ءُ ہار ءَ پاکستان ءِ 30 ارب ڈالر ءِ تاوان بوتگ، چرے تباہی ءِ دراہگ ءِ واستہ مارا بازیں سال لگ انت۔ ہار ءِ آماچانی بحالی ءِ واستہ درستیں گواجن کارمرز کنگ بوگ ءَ آں۔ اقوام متحدہ ءِ نیمگ ءَ 816 بلین ڈالر اپیل توسیپ قابل ایں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر اعظم سواتی دزگیر کنگ بوتگ، 2 روچی جسمانی ریمانڈ ءِ سرا ایف آئی اے ءِ دست ءَ دئیگ بوتگ۔ اڑوکی ٹویٹ کنگ ءِ سرا ایف آئی اے ءِ سائبر کرائم سیل ءَ پی ٹی I ءِ راہشون اعظم خان سواتی ءِ لوگ ءِ سرا چھاپہ جتگ۔ ایف آئی اے ءِ بنشون ءِ ردا اعظم سواتی وتی ٹویٹ ءَ پاکستان ءِ ہلاف ءَ، فوج ءِ ہلاف ءَ کینگ ودی کتگ۔ نیشنل گرڈ ءِ ہرابی ءِ سبب ءَ کراچی ءَ ہوار ملک ءِ جتائیں دمگاں لین ءِ بریک ڈاؤن بوتگ۔ نیوکلیئر پلانٹ ءِ لین ءِ سسٹم در اتکگ۔ نیشنل گرڈ ءِ ہرابی ءِ سبب ءَ کساس 6000 میگاواٹ لین شارٹ فال ایں۔ کراچی ءِ گیشتر دمگاں لین زبہر بوتگ۔ جے you I F ءُ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان ءِ ہلاف ءَ پندل امریکہ ءَ نہ سازتگ، مولانا فضل الرحمان ءَ سازتگ۔ نوں عمران خان ہچ وڑ ءَ سرکار ءَ نئیت۔ عمران خان وت وتی سونامی ءِ تہا زیر آپ بوتگ۔ ما ملک ءِ معیشت گہتر کنگ ءِ واستہ عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد آورتگ۔ عمران خان ءِ ایجنڈا ہمیش ایں کہ ملک نامحکم بہ بیت۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءِ گور ءَ پاکستان ءِ راجدپتر ءِ محکمیں مزن وزیر ءِ واک ءُ اختیار بوتگ۔ سپریم کورٹ ہم عمران خان ءِ گور ءَ لاچار بوتگ۔ عمران خان ءَ ہماہانی ہلاف ءَ کیس جوڑ کتگ کہ آ میرٹ ءِ سرا بری بوگ ءَ آں۔ شہباز شریف ہم میرٹ ءِ سرا بری بوتگ۔ نوری آباد M9 موٹروے ءِ سرا مسافر بس ءَ آس لگتگ، شی سبب ءَ 10 مردم بیران بوتگاں۔ پولیس ءِ ردا بس ءَ لگتگ ءِ آس ءِ توسینگ بوتگ ءُ بس ءِ سواریں گیشتریں مسافر وتا رکینگ ءَ ءُ گیشتریں مردمانی سیادی مغیری برادری ءَ گوں بوتگ۔ پیسریگیں دری کارانی وزیر ءُ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ NRO 2 ءِ سرا عمل درآمد بندات بوتگ، منی لانڈرنگ کیس ءَ آ بری بوہگ ءَ آں۔ راج درستیں چیزاں گوں چماں گندگ ءَ اے درستانی بیر ءَ گپتگ۔ ضمنی گچینکاری ءَ پد زوت ءَ لس گچینکاری باں۔ پیسریگیں مزن وزیر ءُ پیپلز پارٹی ءِ سینیٹر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ آڈیو لیکس ءَ پد عمران خان ءِ بیانیہ گوات ءَ در اتکگ۔ عمران خان ءَ ملک ءِ سلامتی ادارہانی ہلاف ءَ پندل ہما سازتگ کہ نوں نہ رکیت۔ پنجاب ءِ پیسریگیں ءُ تہی کارانی وزیر ہاشم ڈوگر ءَ گوشتگ کہ عمران خان ءَ لوٹتگ کہ عمر سرفراز چیمہ تہی کارانی وزیر جوڑ بہ بیت۔ عمران خان ءِ فرمان ءِ سرا ہم سر چمان انت، پمیشکا ما وتی وزارت یلہ داتگ، اگاں عمران خان فرمان بہ داں، ما سیاست ہم یلہ دیاں۔